السلام علیکم دوستو، اڄ تہاکوں میانوالی دے وچ اے کولو ݙکھویساں۔ اے کر ݙیو۔ اے چاچا سرائیکی ہے، ݙیکھ کے نا کہاں تیرے واسطے کہاں بھائی اے سسٹم بݨایا وے۔ تازہ تازہ تیل نکلدا پئے، ٹھیک ہے۔ اور اے پراݨے زمانے دی جیڑھیاں کاں مشیناں لڳیاں ہوئیاں، ݙیکھ سڳدے ہو، ٹھیک ہے۔ اور ساݙے چینل دے اتے، چاچے ݙکھی دے چینل تے تساں ݙیکھسو، انشاءاللہ تعالیٰ اچھی توں اچھی اساں چیز ݙیکھساں۔ اے ݙیکھو، ݙیکھ سڳدے ہو، بالٹی دے وچ جی تیل نکلدا پئے اور تیل وی بڑا خالص ہے۔ اے جناب ہینڈ فری لا ݙتی تھی تے تیل جناب عالی اے کوڑا تے مٹھا تیل نکلدا پئے۔ اے ساݙے جناب عالی ضلع میانوالی دے وچ اے موٹراں لڳیاں ہوئیاں ہن۔ اے سپیشل تساں ݙیکھ سڳدے ہو۔ اے واہ جی واہ۔ پہلے پہلے تہاکوں میں ݙکھویندا پیاں، تساں اڳے کݙاہیں وی نہ ݙٹھا ہوسی۔ اے ہک کولو والی مشین پھردی پئی ہے۔ اے دے وچ اے کاں گھاݨی تھیندی پئی۔ اس توں بعد اے جی واہ کھل بݨ ویندی ہے۔ اے وا باقی جیڑھا مواد بچدا ہے، ایندی کھل بݨ ویندی ہے۔ تساں ݙیکھسو، اے ہݨ وچ بݨدی پئی ہے کھل وی ہے کھاں نال نال، اور کھل دے بعد ڳٹو اے سٹاک کر کے تے منڈیاں تے ویندے نے، اور پورے پاکستان دے وچ اے تیل ویندا ہے، ساݙے ضلع میانوالی دے وچ۔ ٹھیک ہے، اساں اے چیز تہاکوں اس ڳلوں ݙکھویندے پئے ہاں، تہاکوں پتہ ہووے بھئی تیل نکلدا کنے، سریوں دا جیڑھا والاں تے اساں لیندے ہاں سراں تے، تے اچار وی انہائیں دا بݨدا ہے، کھاں اے مٹھا تیل تے کوڑا تیل جیڑھا ہوندا ہے، اس دے نال سمجھ اساں تہاکوں مچھاں وی چوپڑ کے ݙکھویندے ہاں۔ تے سارے بھرا اے تساں پہلی دفعہ شاید ݙیہدے پئے ہوسو۔ اسے طرح اساں نایاب چیزاں تہاکوں ݙکھویساں۔ اور تساں ساݙے علاقے ضلع میانوالی دے جیڑھلے ہی آسو، ݙیرے بھرا وی، اساں تہاکوں اے چیزاں ݙکھویساں۔ اے موٹر لڳی ہوئی ہے۔ اے ݙیکھ سڳدے ہو۔ او، السلام علیکم۔ اے بشیر استاد ہوݨی مل ڳئے۔ سݨا، اے پہلی دفعہ سمجھ شے ٻاہر ݙکھویندے پئے ہاں نا۔ اے آکھاں بھائی، ساکوں دوست ملن۔ ہن تک آں ساݙے بچپن دے دوست اتھاں ہی آکھاں آمنے سامنے مل ڳئے۔ اساں کورے انہاں نال ہی ٻکی چکی کر گھناں۔ تے اے اساں نکے ہوندے سے، اتھاں تیل گھن کے آندے، ہݨ ساݙا تیل تلیندا پئے، ٹھیک ہے۔ اے ہݨ تلیسی، وت اساں کھڑساں، اساں مچھاں تے لساں، سر تے لساں، تے اچار دے وچ سٹساں۔ واہ جی واہ۔ کیا؟ میرے؟ واہ جی واہ، میں آکھاں میرا 1.5 کلو تھی ڳئے۔ اے کولو دے اتے جناب عالی گھم چلیاں پھردیاں پئیاں رکھاں۔ کیا بات ہے جناب، کیا بات ہے۔ اس چیز دا میں پہلی دفعہ ݙٹھے، اڄ میں اپݨی زندگی دے وچ پہلی دفعہ اے چیز آ کے ݙٹھی ہے لائیو۔ میں آکھیا تہاکوں ݙکھا ݙیواں۔ اسے طرح جنہیں وی میرے کوں کوئی چیز ایسی ملسی، میں اپݨے چینل تے لیساں۔ تساں میرے چینل کوں زیادہ زیادہ سبسکرائب کرݨا ہے تے کمنٹس وچ ݙسݨا ہے بھئی ساݙی ویڈیو صحیح ہونی ہے کہ نہیں۔ سرائیکی میری مادری زبان ہے، پاکستان دا خوبصورت علاقہ ضلع میانوالی دا رہݨ والا اور خوبصورت شئیاں میں تہاکوں ݙکھویساں۔ چاچا ݙکھی میرا چینل ہے، سبسکرائب وی کرو، گھنٹی وی دباؤ، اس توں بعد دوستاں کوں آکھو، لائک کمنٹس کر کے تساں اپݨی رائے دا اظہار ݙیوݨا ہے۔ گالی گلوچ بالکل نہیں کرݨا ہے۔ اچھا چینل ہے، مسلماناں the channel ہے، اور تساں سارے میرے بھرا ہو، پاکستانی ہو، میں کہیں تے تنقید نہ کرنا۔ انشاءاللہ تعالیٰ پاکستان دے وݙے وݙے ٹک ٹاکراں نال تہاکوں ملوساں اور اسے طرح اپݨے علاقے دی ثقافت وی ݙکھساں۔ اسے طرح تساں ساݙے نال جڑے رہو اور کوئی سوال جواب کہیں کرݨا ہوسی، ساکوں ݙسیسو، اساں اس دے بارے ݙساں بھئی اے مشیناں کنی تیار تھئین تے کیڑھے حساب دیاں ہن۔ اے ہݨ ݙیکھو، اے تلے اے کھل بݨدی پئی ہے، ٹھیک ہے نا؟ اے ملݨے وچ پھردے پئن اور اے چھوٹی جہی ہک دکان دے وچ لڳی ہوئی ہے آکھاں بھائی فیکٹری۔ اس فیکٹری دا ناں ہے کولو اور اے ملݨے شلݨے جیڑھے پھردے پئن، اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اے دوستو، کولو اس کوں آکھا ویندے اپݨی زبان دے وچ، جیندے وچوں اے گھاݨیاں چوں تیل نکلدا ہے اور اے آکھاں بھئی سریوں وچ سٹ کے تے جیڑھا اس توں بعد پھوک ہوندی ہے، انہاں دی کھل بݨدی ہے۔ کھل جیڑھی ہے، اکھاں استعمال تھیندی ہے، ݙنگراں جانوراں کوں استعمال کریندی ہے، اس دے وچ ہور وی بہت ساری جگہ تے استعمال تھیندیاں چیزاں۔ اے سارے بھراواں دا بہت بہت شکریہ، کہ میکوں اے ݙسن، اس جاہ تے میں آیاں۔ اور اسے طرح اپݨی زبان، مٹھی زبان دے وچ میں تہاکوں ݙسیساں۔ میں ہݨ بھائی ݙے وینداں ݙیکھݨ، میں اس کنے تھوڑی جئی گفتگو پچھداں ݙیکھݨ، او ݙسیندن ساکوں۔ السلام علیکم جی۔ اے لالے دی جان، ساکوں ݙسیسو بھئی، اے کوہلو کݙاں بݨایا ہئی تساں؟ اے سن 1998 دا بݨا ہویا۔ 98 دا بݨا ہویا۔ اساں نکے نکے ہوندے ہاسے، والد نال آنے، لین ٹپ کے آنے ہوندے ہاسے تے گھندے ہاسے۔ تے اے آکھاں بھئی، کیڑھی شے وچ سٹیندے ہو تے تیل نکلدا ہے مٹھا؟ مٹھا تیل سرسوں دا نکلدا ہے۔ تے ݙوجھا کڑوا تیل؟ تارے میرے نا، ڄماؤں۔ واہ جی واہ، ڄماؤں دا۔ اے بھائی ہݨ تہاݙے نالج اضافہ تھی ڳیا تے سارے بھرا بہت پراݨے ہن، سمجھ اے ڄاݨن نہ ڄاݨن، اساں بچپن تے سمجھ آنے ہاں تے ہݨ تاں وݙے سارے تھی ڳئے ہاں۔ الحمدللہ بہت زیادہ ہن سمجھ اچھیاں چیزاں۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ سیٹ، اللہ دا شکر۔ اے جیڑھی چیزاں ݙٹھیاں سے، اے نکا جیڑھا چھپر ہے، ایݙی وݙی دکان کونی تے تساں آکھو بھئی فیکٹری لڳی کھلوتی ہے۔ اے ضلع میانوالی دے وچ چھوٹی جئی دکان ہئی، اس دکان دے وچ اے فیکٹری لڳی کھلوتی ہے اور اس فیکٹری دے وچ تیل نکلدا پیا اور پورے پاکستان دے وچ ویندا ہے۔ اے نہیں خالی ضلع میانوالی دے وچ۔ اور اے اساں اپݨے کن گھدا ہے۔ اے ساݙے تے ہݨ 10 سال ٻہوں ہے، مچھاں تے لینے رہواں، اے ساݙے تے ٻہوں ہے۔ تے اے جیڑھا ہے، اے آکھاں، اے وت اساں پیوݨ کن گھدا ہے، پیوݨ کن ہی ہونا ہے۔ کوڑا تیل اگر تساں کھڑیسو پیسو، اس واسطے تہاݙی برداشت ہووݨی چاہیدی ہے، کیوں جو جیڑھا بندہ کوڑا تیل پی سڳدا ہے، او طاقتور ہونا ہے، او صحت مند ہونا ہے، اور کبڈر جیڑھے ہوندن، او ایہا چیز کریندن، آکھاں اپݨے جسم تے ملیندن۔ اور اے ݙیکھو، ہݨ آخری نظارہ تہاکوں ݙکھویندے ہاں چا، اے تساں اے فوٹو وچ گھناں تے زندگی رہی تے انشاءاللہ اسے طرح اچھیاں چیزاں تہاکوں ݙکھیساں۔ تساں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرݨا ہے۔ میں ہک دفعہ وت آہداں، جئیں چینل سبسکرائب نہیں کیتا، او ضرور سبسکرائب کرو تے گھنٹی کوں دباؤ۔ تے کمنٹ دے وچ ضرور ݙسݨا ہے، چاچا ݙکھی صحیح کم کریندا پئے یا غلط کم کریندا پئے۔ پاکستان زندہ باد۔ چاچا سرائیکی ݙیکھ ڳئن، اے ساݙیاں اپݨیاں مشیناں لڳیاں کھلوتیاں ہن، تونسے شریف وچ اگر ہن تاں ضرور ݙسیسیں۔ اوکے جناب، اللہ حافظ۔